ايه؟ لا حول الله يا رب. بسم حول الله يا الله رب. بسم الله بسم الله. ازيكم يا شباب، عاملين ايه؟ النهارده جايين بفيديو نار من قصة حقيقية، اللعبة اسمها لعبة كاف، قارة كاف. المهم يلا بينا. لعبة مستوحاة من قصة حقيقية حدثت في المملكة العربية السعودية، وتحديدا في المنطقة الشمالية. هناك قرية اسمها قرية كاف، تسمى أيضا بقرية الجن، وتتميز القرية بكنوزها الثمينة. ايه؟ لا حول الله يا رب. بسم حول الله يا الله رب. بسم الله بسم الله. ثلاثة بسم الله، أربعة بسم الله. في إيه؟ بسم الله توكلت على الله. توكلنا على الله، مش فكرت لوحدك. أنا معاك على فكرة. كلاب بقى وحاجات من دي. هو ده. طيب المفروض يعني فكرة اللعبة إن أنا جاي هنا أدور على خاتم واخده واخلع يعني، علشان خايف؟ خايف. خايف؟ خايف والله. خايف. طب انت فين طيب؟ خايف. خايف. طب انت فين؟ فين طيب؟ ايه يا ابن طب ايه طيب؟ مش فاهم الصراحة. في صوت فرح. ايه ايه ايه؟ استغفر الله. بس بس بس. يا أنا يا أنت يا ملعونة. يا انا انت يا ملعونة. فين؟ فين؟ في أحد الأيام كانت هناك مجموعة من الأطفال يلعبون في قرية جنب القرية البئر، وكان هناك صوت يصدر من البئر، فذهبت فتاة صغيرة لتكتشف ما هذا الصوت، وفجأة سقطت في البئر. يا حول الله يا رب، هي دي الفتاة بقى؟ اسكتي بقى، خلاص عرفنا ان انت في البير. انا ماشي اهو. انا سامع صوت فرح. لا ده ورايا. ايوه ده ايه ده؟ ده فرح بجد. ده فرح بجد. في ايه يا جدعان؟ عفاريت وحاجات من دي. لقد كان هناك حكيم في القرية، حيث كان القرية يقرأ القرآن ليطرد الأرواح الشريرة. وبعد وفاته بزمن لكبرت السن تم دفنه في طرف القرية تنفيذ لوصيته، وعندما أصبحت الأشباح تروس على قبره. طب بصوا بقى أيها الأشباح الجمال، الليلة دي مش هتنفع عشان أنا أصلا خايف. في إيه يا جدعان؟ في إيه بقى يا جدعان بقى؟ إيه؟ إيه؟ مش هبص ورايا، مش هبص. أنا خايف، أنا خايف، أنا خايف، أنا خايف، أنا خايف، أنا خايف. وش ذا الصوت؟ وش ذا الصوت؟ وش ذا الصوت؟ وش ذا الصوت؟ طيب ايه الصوت ده؟ ده ايه ده بقى؟ يا حلاوة. دي بتغني لها، دي بتغني لها. ده ايه الليلة دي؟ اوه اوه. طب يا فنانة، يا فنانة، فنانة، ايه يا جدعان؟ ايه يا جدعان؟ ايه يا جدعان؟ اصلا بصوا يا جدعان، الرعب رعب وحاجات من دي مش هينفع، لان انا اصلا خايف. انا عمال استكشف في البيوت. مش فاهم حاجة، مش فاهم حاجة، ومش عارف الاقي الخاتم. وين بيدسوا الخاتم؟ فين الخاتم؟ ايه يا ابن الجزمة؟ يا أمي. بص والله ما هبص ورايا لو ايه اللي هقدر. قد شغف حبها صورة يوسف لها 30. في قرآن مش فاهم يعني ازاي. الخاتم وين يا ترى؟ الخاتم وين؟ بتحطوا الخاتم وين يا قولولي وين؟ الخاتم وين يا ترى؟ الخاتم وين؟ الخاتم وين؟ الخاتم حاطينه وين؟ ماشي يا ابن المرو، مش قادر. انا افتكرت العدوان ده جوه اللعبة، طلع برا اللعبة اصلا. الله اكبر، الله اعظم. المفروض نجي هنا بقى. فين؟ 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 في طيب عربيتي ومشاعر. فين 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 المفتاح؟ فين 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 المفتاح؟ وين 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 المفتاح؟ وين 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 المفتاح؟ حاطين المفتاح وين؟ حاطين المفتاح فين؟ طب احنا هنا كده عند الراجل ده. طب بص امشي زي ما انت كده، خلينا نلف القرية واحدة واحدة. بي ايه ولا ده؟ جينا هنا وما لقيناش ولا اي حاجة. شفناش اي حاجة ولا الخاتم. الخاتم أخيرا حصلته. الخاتم. اطلع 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 كده اهو. اجري اجري اجري، نور القمر اهو. انا بجري اهو. معانا دقيقة لسه، لسه انت ما لحقتش تعمل حاجة عشان تنعم. اجري اجري اجري. اجري يلا العربية العربية العربية. يلا اهو. ياما هعدي اعمل ايه طيب؟ هعدي اعمل ايه طيب؟ هو ده، هو ده، game over. سلام اخواتي.